السلام عليكم. تم وصول هذه الخلطة من محافظة البغداد على محافظة الناصرية. سوف نقوم بفتحها. طبعا طلبنا كمية هائلة جدا من الخلطة، زائدا راح تشوفون شيء مفاجئ معهن. أول شيء هذا الشهر طلبنا شيء مختلف، وهو الخلطة سليلاك مفيدة البلابل. المكونات مالتها باد الحشرات وباد البيض، كالسيوم، بروتين، بروتينات، ويرقات الحشرات، وفيتامين 6 و12 واللافوئي. طبعا هذه مفيدة جدا الأفراخ البلابل. هي يتم خلطها مع الماء مع كمية قليلة جدا. سوف يتم شرحها إن شاء الله في فيديو لاحق. عندنا الخلطة على الصياد، هي الكيلو متوفرة في على الصياد. طبعا الكيلو مالتها ب10,000 دينار عراقي. هاي برنامج التقرير المطورة خلطة السوبر، كلش مفيدة للبلابل. هذه هي المكونات مالتها، وهذه الفوائد. وطبعا هسه تلاحظون الفوائد مالت الخلطة شبيهة الفوائد، هي فوائد برنامج التقطيع، يعني باعتبار نسخ لصق. و سوف يتم هذه الكمية الهائلة جدا. هذا كان النص، وسوف يتم إخراج أيضا الكمية الآخرة، هي أيضا نص كيلو. وأيضا انتظروا هاي المفاصع مع اللي متوفرة مع خلطة السوبر، هي متوفر مع خلطة السوبر، هي هاي اللي تصير بها البلابل، هي الجشوة. إنها من أحرف، إنها من أقوى المصيادات الموجودة في المحافظات التي يؤدي على صيد هذه البلابل. طبعا يكون نصبها في الأرض مع التربة وخرطها حتى لا يتبين، وبعد ذلك تنصبها هكذا حتى يتم البلبول باعتبار يوجد هنا خمرة من الرمان حتى يتم أكلها. صيد البلابل هي يكون خمرة الرمان، يعني إذا كان البلبل جوعانة بين القوسين. وهي كانت هاي حلقتنا، هي المكونات صارت فيها هنا العفو أو الخلطات اللي متوفرة معنا، هي الخلطة السوبر والخلطة المواد الغذائية هي المتوفرة عند عدد الصياد، هي طعام الأفراخ. وطبعا كيلوين 3 كيلوات، ما شاء الله تبارك الرحمن. هاي ب10 ب20، هاي أعتقد 5، يعني ب20، 5 و25 30، وهاي ب5، 5 30، وتصير 8000. وكان معكم المقامرات بلابل علي.